ديسي سب زمان ببارك يصير تشا سويلي راتنن بيا ويما ما نكري روسا زبا شرط بغلط سري بسي ندر زم زبا شرط بغلط سري سپورت نكوم خبادا گئ داتا ويما ويما خبر دادا تس دلیوی والے پسر ما نرسر آتا پی خاموشی کا مطلب لحاظ ہوتا ہے اور کچھ نادان لوگ اس کو افنان کی کمزوری سمجھ لیتے ہیں من غریب یو فتچا برند کتو تشید نکورو من غریب یو فتچا برند کتو تشید نکورو هر یو گستاخ تمو دستر سترگی تلکی دی تحیمت دنگ مناری مو سروگو ٹیٹی دی هری بلی تد سرون پکوڑے کیش تحیمت دنگ مناری مو سروگو ٹیٹی دی هری بلی تد سرون پکوڑے کیش مونگ دا مردان پا خڑا خورا که لوی شوی پختانیو مونگ دا گولو دا شلنگا و پلنگا یرا چرتکو میں نے بھی اپنا پیار کھویا واپس آیا تو وہ جا چکی تھی پر بھولنا پڑتا ہے بلانا پڑتا ہے गलत छापा है गुंडा नहीं शेर का बाप है मनिया से बाप खलक माता को तनिशी दौरान ये او د کابل غوندې تر اوسه لا ولاړ یم ما زورونه د ځوانانو هم معلوم کړه ترکۍ باندې مو څوک نه خوشحالیږي ما نیتونه د یارانو هم معلوم کړه لوگوں کو تبھی تو کام ہوگا تھوڑا دیر سے ہی سہی انشاءاللہ میرا بھی نام ہوگا سوچ کرے دے چھے دی ویزا نا جوڑی کسا دی وی نسر آزی ای نسر آزی اس نسر آزی اے نسر آزی یار دا خورا دا پتہ نشتا دل ورزی دے با تو سٹک کی ورطو آیا سوشے تو لکه د وینه سرازی اینه سرازی اسنه سرازی اینه سرازی اسنه اسنه شاه زمانه